ڳالهه ٻڌو هڪڙو منٽ. سر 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 سر، مون کي پنهنجي يوٽيوب جي لاء هڪڙي وڊيو ٺاهڻي آهي، سو ان جي لاء مون کي هڪ آئيڊيا ٿي کپي، ته آئيڊيا ٻڌايو ته ڇا ٿي ٺاهيان وڊيو يوٽيوب جي لاء؟ آئيڊيا ستار يار، تون آئيڊيا ڏس آهي. ها اهو ڪو مسئلو ئي ناهي آئيڊيا جو بابا، هي پاڻ ۾ اداڪار آهيون. ها هيئن ڪيون اعظم، جيڪر هي هيڏو ڀلا تون ڪنهن کان پڇا ڪر آئيڊيو. ها، ڇا جي باري ۾ هجي؟ مطلب مون کي يوٽيوب جي لاء وڊيو ٺاهڻو آهي. ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، ٻڌ، ائين ڪر، اڄڪلهه سگريٽ مهانگا ٿيا آهن، ان تي ٺاهه. ان تي ٺاهيان؟ ها، پر يار ڇوڪري جو سگريٽ سان ڪهڙو ڪم؟ ڳالهه ته ٻڌ. ها اچي وئي. ها اچي وئي. ڪهڙي؟ اچي وئي. ڪهڙي؟ توهان سڀني کان تيز دماغ آهي کجو جو. ڳالهه ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، اڄ جو دماغ ٺاهه. تون جو يوٽيوب چينل کوليو آهي، تون پاڻ ٺاهه نه، اسان کي ڇو ٿا پڇين؟ اسان کان ڇو ٿي پڇين؟ مون کي جيڪڏهن ايتري خبر هجي ها ته مان توهان کان ڇو پڇان؟ مون کي ٻڌايو ڀلا. جيڪڏهن اسان کي خبر هجي ها ته اسان پنهنجو چينل مونيٽائيز نه ڪرايون ها. اها ڳالهه به سچ آهي. اسان جا پنهنجا چينل وسن ٿا رلندا، جي هن کي وري آئيڊيو ڏي. وڃ بابا وڃ، ڪم ڪار ڪر. ٻڌ، اسسٽنٽ ڊائريڪٽر آهي نه اهو اسپاٽ بواء آهي ملو. ملو ها. ته انهي جي اداڪاري ڀلي آهي، اهو هڪڙو ڊائلاگ ٻڌائي توهان جو هٽ ٿي ويندو چينل. سچي؟ اوئي جلدي ٻڌاء اچو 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 جلدي جلدي. ادا اعظم ڊائلاگ ان کي اعظم ٻڌائيندو اداڪاري. جيڪڏهن هن ڊائلاگ ٻڌائي، مان پڪ سان چوان ٿو هن جو چينل فريز ٿي ويندو. ٻڌاء ٻڌاء، ها ڊائلاگ ٻڌاء. ڊائلاگ ٻڌائي. مان ٿو ٻڌايانس. هاڻي هيڏي ملو. تو جي ها مجال جوڙي تون اسان کي چيو آهي صبح جو ڦڪي ٿو پياري، ڦڪي ٿو پياري. نه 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 نه، ڊائلاگ ٻڌاء ڪو به. ها چانهه پيئڻ جي جاء تي ڪسريون ٿو ڪڍي مان. ڊائلاگ ٻڌاء ڪو. ها ڊائلاگ ٻڌاء۔ ڊائلاگ ٻڌاء، ڪهڙو ڊائلاگ؟ جيڪو ٻڌائين هتي هلي. ڊرامي جو ئي ٻڌاء، جيڪو هاڻي ڊرامي ۾ ڪردار ڪيو اٿئي ٻار پوي.